ماتيا ما نجاود يوم اي وصيه وا نيوخم يخم نيوخ يا ممسخه خايفه خيرها وا فليتا يا تمن مالك ممسخه صبغيو كاول من ملكا بزح يغير نيرا سرح فايت خيرها وا كاول برتات لخو عيني يا فنجاي سرح واردي ايو صبغيو تاي ما كل تماري لي تماري لو ما بردا كفيو لي شي انجليزኛ تخدها وا توم لي او فرنج ديو عدنا لملم يا خلك بازي كو ياخو نفكرك انغلا ينقعر خبنا من دنخ اخرفك كايلكو شنقط حاشا تبغى لحدنا عين حاشا عمري عند عيلك اجو لا نخاجو لا Why you talk like this? You should be nice to them people. You should be nice. Don't talk like this. اخم زنا كرم تششل هذا سمعني نسقف فكرك المبار انا دفكرك يا وا بعد تفلطي اوه تمسجن املاح عم ترجم كاني نصعدا من صرصارس مطعمو عطيا اي عطاي نفسي واي عطغلي يوم استفسي اي عطا ستويدا مبيدا ما عطيا ستاي قويت عم نرمين وعين قاعد اسفلكم دسفلنا فتيا مرانا انا طفينا ليو انا ترمز على كماينا ملا هنا مطعم فتشي لا تخفتيا وا نايم تاي ماي انا اوريجينال الكول يحيد مسخ እንዳይርግሽ انت يا وا برازر وا አቤት አገር አዲስ ነው ለሆነ ነው ወይ ታይዝ ልሐው ምንድነው ብትለው አይ ሁሉ ሰላም ነው አይ በቃ ስግጥ ነው ያዙት وايه سويت ابويه وايه نيغريه 30 عمت ملوص علينا ولكن قديم كنا على قواطي خيا وايه نيغريه لغنا كنا كركس كنافقني لغنا حاوي ما دي اخني راز ودي سلسته ور عندي دوريو مانيرا دوري ما زبها حمام دخ عبطي تعرا نغور له زبين الله دقي سانيرا دق ساري زخون له بلاي زو خاز ودت صعات هبكا مرعا ماما نورماليو بيتواي اتيو اتحداقي دان السانه اتحداقي نرارادا اتحداقي ماي نخور خلتينا نتحاواوس لبنا اتحداقي انا معرات ولا كسغ مراق يتبلي اتيو يا خواناي ها دبلني حداقي دا مسحق تقرا وتاي نخون حداقي دا مستايبنا هاي نخون نرادا اشحرا صبو انا بس يلان مردا انا يفطو بالي خدي يمسح قرب لي هاي ولتا ستويتا لغودلت هالك نملينا يولو بوغن منغستي هاي لغودلني اتخور حزبي أوزيا منغستي أوزيا خور منغستي ماي مويتنا بقى ماي تبحل يلاي يلاي ماي حنت كده هم تقطع بحت بعد يا غنيلنا خور منغستي عوي لوتي هاي لغودلني يا خاليستي اتخور حزبي ازيا أمينة أتطميت مويتنا منغستي تميت موتنا صبو يا غنيلنا يقوم صبو لوتي ستويتا هاي البحلو لغودلت هالك نملينا يولو اتخور حزبي أوزيا خور منغستي أوزيا مسرت المعات منغستي زيرو بصور يلا زيرو منغستي شي لاونت ترجع اللي في تخاوينا تونسات تتقمن بتعم تتقمن كاي هذا جاء من اخرنا عيا صبغ لوتي هاي لغودلني اتخور حزبي خور منغستي صبغ منم لغودله ነገር የለክ ሳውዚ يلي لغودله ነገር የለይ አውዚያ خور منغستي انا عبي حطላት ነውዚያ ተፈናቀል ማዓዚኩም ናቦቶም ክትመልስዎም ያናት ይحطو ድሕር መረጻ ولتا ستويتا لغودلت هالك نملينا يولو بوغن منغستي هاي لغودلني اتخور حزبي أوزيا منغستي أوزيا خور منغستي ماي مويتنا بقى ماي تبحل يلاي ماي حنت كده هم تقطع بحت بعد يا غنيلنا خور منغستي عوي لوتي هاي لغودلني يا خاليستي اتخور حزبي ازيا أمينة أتطميت مويتنا منغستي تميت موتنا صبو يا غنيلنا يقوم صبو لوتي ستويتا هاي البحلو لغودلت هالك نملينا يولو اتخور حزبي أوزيا خور منغستي أوزيا مسرت المعات منغستي زيرو بصور يلا زيرو منغستي شي لاونت ترجع اللي في تخاوينا تونسات تتقمن بتعم تتقمن كاي هذا جاء من اخرنا عيا صبغ لوتي هاي لغودلني اتخور حزبي خور منغستي صبغ
ምንም ልጎደለ ነገር የለ ክሳብ ከዚ ልጎደለ ነገር የለ ኣብዚያ ክቡር መንግስቲ ኣነ ዓባይ ሕቶላት ነብዚያ ተፈናቀል መዓዚኹም ናብ ቦቶም ክትመልስዎም ያናተ ሕቶ ድሕር መረፃ